مرحبا، اهلا وسهلا بكم على قناتي. اليوم راح اسوي مقلب بشان اخليه يغلط على نفسه بالعربي. طبعا هو ما يعرف دا اسوي هذا الفيديو اللي هو مفكرة انه راح اسوي جزء ثاني لتحدي اللهجة العراقية. سويت هذاك الفيديو من فترة وكذا شخص سأل على جزء ثاني، فقلت له انه نريد نسوي جزء ثاني لهذاك الفيديو. فهو مفكر انه اني راح اعلمه امثال عراقية، واذا يسألني عن المعنى راح اقول له المعنى الغلط، اكيد ما راح اقول له ايش راح يقول. وطبعا كنت مفكرة اقول له شنو معنى كل الكلمات او الجمل اللي راح اقولها إلى بنهاية هذا الفيديو، بس ما راح اسوي هذا اليوم. اعتقد راح اسوي بالفيديو الجاي حتى تشوفون ردة فعله، او يمكن حتى ما راح اقول له ابدا عليهم. فانتم قولوا لي اذا اقول له بالفيديو الجاي او ما اقول له ابدا شنو معنى الكلمات او الجمل اللي راح اخليه يقولهم ويغلط على نفسه. فهمين ما اريدكم تزعلون مني لانه دا اسوي هيجي بيه، بالعكس اذا هو يعرف معناهم انا متأكدة ردة فعله راح تكون كلش مرحة ورياضية وراح يضحك عليها. اكيد هذا كله مزح وللمتعة، وهمين هو دا يتعلم كلمات عربية كل يوم، فهو يعرف بعض الكلمات بالعربي بس ما راح يعرف هذول الجمل لانه دا اعلمه كلمات انه يقدر يستخدمهم كل يوم، مثلا صباح الخير، تصبحون على خير، مرحبا، وكل هذول الاشياء. فالاشياء اللي راح اخليه يغلط على نفسه بيهم ما راح يعرفهم. So Sean, are you ready? Yeah, but man, you talk a lot. I don't even know what to do with my hands when you're doing all that. I know. مثل الأطرش بالزفة. Yeah, whatever that means. Yeah. Hang on real quick. You're coming on at the end of the video, so just sit down and relax. Sorry guys, Dwayne The Rock Johnson, he's here now, and he's definitely in this video. He's coming on at the end. Don't worry. مسكين، طبعا أنا زعلانة عليه. على فكرة كتبت كل شيء بموبايلي، لأنه فكرت شنو أريد يقول، وبس راح كاتبتهم بالعربي همين فما راح يعرف أكيد. So Sean, are you... Part 2, right? Yes, this is part 2 for the Iraqi challenge. Right. Iraqi language Iraqi challenge. Sayings. Or Iraqi dialect challenge. Yes. Okay, so the first thing. You ready? Yes. Okay. ما أعرف إيش راح أقول. It's probably best we do it word by word. Okay. ما أعرف. ما أعرف. إيش راح. إيش راح. أقول. أقول. بهذا الفيديو. بهذا الفيديو. بهذا. بهذا. الفيديو. الفيديو. فما تضحكون. فما تضحكون. ما تضحكون. ما تضحكون. علي. علي. Say it again. ما أعرف. ما أعرف. إيش راح أقول. إيش راح أقول. بهذا الفيديو. بهذا الفيديو. فما تضحكون. فما تضحكون. علي. علي. That's good. أحب ألبس. أحب ألبس. فساتين. فساتين. وردية. وردية. That's cool. Okay. Yeah. All right. Okay. Good job. Let's do it all. أحب ألبس. أحب ألبس. فساتين وردية. فساتين وردية. أحب ألبس سبرتين وردية. No. Wait. Say أحب ألبس. أحب ألبس. أحب. أحب. حب. ألبس. ألبس. فساتين. فساتين. وردية. وردية. That's good. وردية. وردية. Dance. Ta, ta, ta. The next one. Are you Okay. ready? Yes. أحب ألبس. That's the same one. It's similar words. Okay. أحب ألبس. أحب ألبس. كعب عالي. كعب عالي. أحب. That's it? Yeah. That one's easy. Okay. Yeah, I got to Let's start. have you say it all. أحب ألبس. أحب ألبس. كعب عالي. كعب عالي. أحب ألبس كعب عالي. أحب ألبس كعب عالي. تحب تلبس كعب عالي؟ ألبس Wow, كعب Sean. عالي. Yeah. تحب تلبس كعب عالي؟ Sure. Yeah. تلبس كعب عالي. تحب تلبس كعب عالي؟ تلبس كعب عالي. أنت تحب تلبس كعب عالي؟ Say إي. إي. Good. Yeah. حرام مسكين الولد، راح يطيح حظي بنهاية هذا الفيديو. لا ما راح أقول له بنهاية هذا الفيديو، يمكن راح أقول له بالفيديو الجاي. انتوا قولوا لي إذا أقول له بالفيديو الجاي شنو معنى هذولا أو ما أقول له أبدا. أبا ما تقول أبدا. Yeah. Okay. The next one. وين راح شعري؟ وين راح شعري؟ That's so funny. What's that mean? It means I'm so beautiful. Oh, okay. وين راح شعري؟ وين راح شعري؟ وين راح شعري؟ Yeah, that's good. Okay. وين راح شعري؟ شعري. شعري. Yeah, that's good. وين راح وين راح شعري؟ وين راح شعري؟ That's good. وين Good راح job. شعري؟ Good job. That's not Iraqi saying, but I wanted to put something in there that says you're beautiful. Okay. Yes. And handsome. Very. This right here, very beautiful. Yeah. وين راح شعري؟ Yeah, وين راح شعرك شلون؟ وين راح شعري؟ Okay. Yes. Are you ready for the next one? Yes. Oh my gosh. راح أحاول أقول هاي بدل ما أضحك. I don't know that. Yeah, I know. I'm not saying Oh. that. أني أني أصلع أصلع وأجنن. ها؟ وأجنن. وأجنن. أني أصلع. أني أصلع وأجنن. That's good. Yeah. أني أني أصلع وأجنن. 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 Yeah. أني أصلع وأجنن. أني أصلع وأجنن. What's that mean? That means I don't really know how to translate in English, but it's just a funny old saying. Okay. Do it again. أني أصلع أني أصلع وأجنن. وأجنن. أني أصلع وأجنن. مسكين قال لي شنو معنى مسكين. هاي؟ No. Oh, okay. I'm talking right now. مسكين قال لي شنو معنى هاي؟ قلت له ما أعرف أترجمها بالإنجليزي بالمضبوط، بس هي مثل عراقي قديم. Okay, the next one. Are you ready? Yes. أحب أحب أخلي أخلي حمرة حمرة حمرة. حمرة حمرة حمرة. أحب أحب أخلي أخلي حمرة. حمرة حمرة. That's good. Yeah. Good job. أنا أخلي حمرة حمرة. Right? أحب أخلي أحب أن أخلي حمرة حمرة حمرة. حمرة. Yeah, that's really أنا good. أخلي حمرة حمرة. Yeah. Yes. Okay, الكلمة الجاية طبعا شوية غلط فيها، والصراحة أبدا ما نحكي بهيجي أشياء، بس دائما أمزح وياه أقول له إنه من نغلط على بعض بالعراقي نصيح البعض بأسامي حيوانات على أساس إنه راح نزعج الشخص الثاني. وطبعا إذا شخص قال لي هاي الكلمة ما تهمني أبدا، لأنه أموت على الحيوانات وما يهمني إنه يغلطون هيجي علي، فدائما نضحك على هذا الشيء. لهذا السبب خليتها هنا، لأنه راح يضحك من راح يعرف شنو معناتها. ما راح أقول له بهذا الفيديو معناتها، بس بالفيديو الجاي يمكن راح أقول له شنو معناتها. Okay. Yeah. Say. What she said. Yep. Say أني أني حمار. حمار. أني. That's it? Yeah. أني حمار. What's that one mean? Say أني حمار. أني حمار. أني حمار. أني حمار. Is that, am I talking about me? Yeah. So You I know can what say أني means? No. Yeah. أني حمار. أني حمار. Yes, you are. Yes. أني حمار. It means I am a hero. Ooh. Like Iron Man? Yeah. I haven't worked out for 5 months. قلت له معناتها هو بطل. Did you tell him? Yeah. Yeah. ده يقول إنه هو ما سوى رياضة 5 أشهر لأنه الجيم مسدود. حرام. لأن Pandemic. قلت له معنى هاي الكلمة بطل، هو ده يقول لكم هيك. Gym's closed. Yeah. الجيم مسدود، فما نروح للجيم ونسوي رياضة. نسوي رياضة خفيفة بالبيت، بس مو أي شيء compared to، مو أي شيء إنه نقارنها بروحتنا للجيم. Okay. أحب أحب آكل أكل باجة. باجة. أحب آكل باجة. Say it all at once. أحب آكل. أحب آكل باجة. Yeah, that's good. باجة is food. It's the goat head. Yeah. So what's that mean? It's just something about the Iraqi dish باجة. Okay. Yeah. طبعا على فكرة يعرف شنو هي باجة، فدا يسألني انه هي راس الخروف، ومن قلت له انه فعلا شيء يقززه، فلهذا السبب كتبتها هنا انه احب اكل باجة، لانه ما يقدر يستوعب انه شلون عالم ياكلون راس خروف. So let's do it again. Afra aba bacha. وطبعا انا ابدا ما حبيت الباجة همين، فافهم ليش دا يتقزز. احب اكل. Do it. احب. أحب. اكل. أكل. باجة. باجة. أحب أكل باجة. Yeah, that's good. Yes. زوجتي. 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 أحسن مني. أحسن مني. بكل شيء. بكلشي. Oh, wait. Let me give you a different term for this. Okay. مرتي. مرتي. أحسن مني. أحسن مني. بكل شيء. بكل شيء. مرتي أحسن مني بكل شيء. مرتي أنت بكلشي. What are you talking? Chinese? You completely ruined that one. Okay. مرتي أحسن مني بكل شيء. مرتي. أحسن. أحسن. مني. مني. بكل شيء. بكل شيء. Good job. If we write these down, I could just. I know. Hey, hang on. Let's do it again. مرتي أحسن. مرتي أحسن. مني. مني. بكل شيء. بكل شيء. بكل شيء. بكل شيء. Yeah, that's good. بكل شيء. All right, hang on. One more. All together. مرتي. مرتي. أحسن. أحسن. مني. مني. كل شيء. كل شيء. كل شيء. That's good. Yeah. Good job. What's that one mean? It means I'm the boss of this house. Yeah. I'm the boss of this house. How's that a saying, though? I'm just throwing some things in there to make people laugh. Oh, okay. ده يسألني شنو معناها، قلت له هذا معناتها، ويقول بس هذا مو مثل، شلون هذا مثل؟ قلت له لأنه خليت أشياء عشوائية هنا لحتى أخلي people يضحكون. Okay, the last one. Are you ready? Yes. مرتي هي. That مرتي was the same. Does that mean boss? No. Okay. No. مرتي هي. مرتي هي. مديرتي. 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 وتتحكم بكل شيء بالبيت. Oh, no. I can't say that. Okay, وتتحكم. وتحكم. بكل شيء. بكل شي. بالبيت. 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 مرتي. مرتي. هي. هي. مديرتي. مديرتي. وتتحكم. وتحكم. كل شيء. كل شيء. بالبيت. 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 Yeah. فلازم تسمع الكلام. What's that? It means I don't really know how to translate those. Like, they don't make sense in English. Like, if I translate them in English, but maybe one day I'll tell you what they mean. Okay. ده يسأل معناتهم، ده يبغى يسأل على معناتهم، وده أقول له ما أعرف شلون أترجمهم بالإنجليزي لأنه معناتهم ما راح يكون واضح، بس يمكن بالمستقبل راح أقول له شنو معناتهم. إنه صعب علي إنه أترجمهم، بس تأكد أكيد. Yeah. I think that's it. We're done. Yeah. Yeah. I think we're done. Do you want to say anything? Oh, we got to do our shout Ah, we got to do the shout out. فهسه أكيد طلعنا الأسامي اللي نريد نبعث لهم تحياتنا اليوم. فأعرف كذا شخص يطلبون مني إني أقول أساميهم، صدقوني راح أقولهم، راح أبعث لكم تحياتي، بس أكيد ما أقدر أقول كل الأسامي كل فيديو لأنه راح يطول، وأتمنى لو أذكر كل اسم شخص يعلق لي لأنه فعلا أقدر وأحترم وكلش ممنونة لكل شخص يعلق ويأخذ من وقته حتى يكتب لي. فما تزعلون، راح أقول أساميكم، بس أكيد ما أقدر أقولهم بكل فيديو، فإذا ما ذكرت اسمكم اليوم راح أذكره بالمستقبل بالفيديوهات الجاية، فما تزعلون. فاليوم تحياتي راح تروح الحنين السلطاني. طبعا حنين أعرف إنه هي أحد من مشتركيني من زمان لأنه دائما أتذكر تعليقاتها، فشكرا حنين على متابعتك إلي وعلى دعمك لقناتي، كلش ممنونة بهذا الشيء. شون؟ Shout out to my main man Aben El Sawaid, and also someone else made a really good comment. They said I have beautiful eyes. Of course I do. Look at them. But unfortunately, I have no idea what their name is because Whatever language their name is in, I cannot read it. So, I can't read it either. And I don't know the language that it's in. I think it might be Chinese or Japanese. And if I knew the language, I could translate it in Google Translate. But I don't even know the language to be able to translate it. So thank you. Yes, I agree. Very beautiful eyes. I mean, I'm not going to say I don't, because of course I do. But yeah. Yeah. فشون ديبعث تحياته لابن السواعد، وهم الشخص ثاني علق له انه عيونه حلوين، فهو دا يقول ايه اكيد عيوني حلوين، ويريد يبعث تحياته لهذاك الشخص، بس الشخص ما كان كاتب اسمه بالعربي او الانجليزي على اليوتيوب مالتهم، فما نعرف شنو اسمه، بس اعتقد راح يعرف من هو. فتحياته لكم. ف do you want to say anything else before we end this video? Yeah. Well, I mean, you literally took so much time talking that we literally ran out of time to have Dwayne The Rock Johnson on. Guys, I promise you, next video, as long as Nancy's not talking so much, he flew in here from Atlanta, Georgia, just to be in this video, but we've ran out of time. Unfortunately, we can't have him on. Promise, the next video, 100%. DJ, the next one, you're in. That was number one. Number two, don't forget to follow me on Instagram. Used to be more followers than Kylie Jenner, but let's just go more followers than Cristiano Ronaldo for now. Okay، فشون دا يقول نانسي حكت هواية وضيعت كل الوقت، فما عندنا وقت ل The Rock دوين جونسون لحتى يجي بالفيديو، حتى لو هو طار كل المسافة من أتلانتا جورجيا لحد وإجا هنا لكنتاكي لحتى يصير بهذا الفيديو، بس نانسي حكت هواية وضيعت الوقت، فبالفيديو جاي. وهمين يطلب منكم تسووا له follow، متابعة على الانستغرام، فأكيد Put the link in. راح اخلي اسامينا بصندوق الوصف، فتابعوني، تابعوا على الانستغرام وخلاص. فاتمنى انه حبيتوا هذا الفيديو. شكرا هواية على مشاهدتكم. اذا حبيتوا هذا الفيديو ما تنسون تسوون like وتشتركون بقناتي اذا انتم مو مشتركين بالقناة، وراح اشوفكم بالفيديو الجاي. Bye.